السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں عدیل بلوچ ءِ دو نوک آؤکیں سوتانی سرا۔ گلیں چاروکاں، من وتی ویڈیو ءَ دیما ببراں، مدامی وڑا شمارا ہمے یکیں ریکویسٹ ءَ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، عدیل بلوچ ءِ پہلا سوت ءِ نام ایں شادہانیں زندگانی، اشی شاعریں نعیم ناز، ندریں پہ لیاقت مہر ءِ نام ءَ، طرز عدیل بلوچ، زیمرکار شہزاد حضور، ردم لالا عثمان، بینجو نثار بلوچ، مکسنگ استاد حفیظ بلوچ، پوسٹر ڈیزائنر امل دشتی۔ گلیں چاروکاں، دومی سوت ءِ نام ایں تو جدا من جدا، طرز شہزاد اسلم، ندریں پہ قاسم قاسو ءِ نام ءَ، شاعر شیزان اسلم، زیمرکار شہزاد حضور، ردم لالا عثمان، بینجو نثار بلوچ، مکسنگ استاد عبدالحفیظ بلوچ، بلوچ اسٹوڈیو لیاری کراچی، اور پوسٹر ڈیزائنر امل دشتی۔ پلیں چاروکاں، ہمیش ات عدیل بلوچ ءِ دو نوکیں سوت، ہمے زوت ءَ آئی ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ ریلیز باں۔ پلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، امید کناں شمارا دوست بو۔ اگہ دوست بو، یک لائکی کنگا بے حال مبیں، چینل ءَ سبسکرائب بکنیں اور گھنٹی نشان ءَ الم بجنیں، پرچا کہ نوک آؤکیں ویڈیوانی نوٹیفیکیشن شمارا ہمدا رساں۔ ہمیش ات مرچی مئے ویڈیو، امید کناں شمارا دوست بو۔ ہر کجائیں وش و وشدل باتیں، اللہ ءِ میاریں۔